Donc, notre séance d'aujourd'hui, غادي نهضروا على la mise en forme d'un document. On a déjà vu, comme introduction, comment on peut élaborer un document Word. Donc, qui peut me rappeler les différentes étapes pour élaborer un document Word? Qui peut me rappeler les différentes étapes pour élaborer un document Word? Donc, la première étape, c'est la saisie du texte. Bien sûr, on doit respecter les différentes règles de saisie. Donc, la première étape, c'est la saisie du texte. La deuxième étape, c'est la gestion, voilà, du document. C'est-à-dire, oui, on va l'enregistrer sous un nouveau nom. Donc, on peut aussi ouvrir un document préexistant. On peut créer un nouveau document si on veut. Donc, la première étape, c'est la saisie. La deuxième étape, c'est l'enregistrement. D'accord? Et après, on va essayer d'éditer le texte. C'est-à-dire, on va, par exemple, copier ce qu'on va copier, déplacer ce qu'on va déplacer, etc. Supprimer ce qu'on va supprimer. Donc, là, on parle de l'édition du document. Donc, après cette étape-là, donc, on va corriger les fautes d'orthographe. On va corriger les fautes d'orthographe et de grammaire. Et comme ça, notre document, il est prêt à être mis en forme. Donc, je répète, je récapitule. Donc, les différentes étapes pour élaborer un document. La première étape, c'est la saisie du texte. D'accord? La deuxième étape, c'est l'enregistrement. La troisième étape, donc, je vais effectuer quelques modifications, par exemple, comme le déplacement d'un certain bloc de texte ou bien la suppression de certains blocs de texte ou bien on peut copier certains blocs de texte pour répéter les paragraphes, par exemple, si on a besoin. Après, on va corriger les fautes d'orthographe et de la grammaire. D'accord? Quand on arrive là, donc notre document, il est bien rédigé, il est complet. Donc, on va aller à la mise en forme. D'accord? On va essayer de mettre en forme ce document. On va essayer de lui donner une valeur. D'accord? غادي نقادوه ونزوقوه باش يولي agréable à lire. داكوغ غادي يولي واحد لو دوكيومون يعني جذاب يولي يعني ان هذاك القارئ ديالو يستمتع وهو كيقرا. يعني كل ما كان لو دوكيومون ديالك مقاد والورقه ديالك مقاده كل ما كتسهل مثلا العمليه ديال القراءه ديالها. داكشي علاش كنقول لكم مثلا خصكم تكتبوا مزيان نهار الامتحان وتكتبوا بخط واضح وتنظموا ورقاتكم. علاش؟ باش كتسهلوا العمليه على المصحح وكتعطيوه واحد الاريحيه وهو كيقرا هذيك الورقه ديالكم. داكوغ؟ داكشي علاش كنركزوا على لا ميزون فورم ديال لو دوكيومون. داكوغ؟ دونك حنايا في هذا اللوجيسيال وورد كيعطينا هاد القضيه هذه اننا ملي كنساليو الكتابه ديال لو تكست ديالنا وكننظموه مستف مرتب يعني كندوزو الاشواط ما قبل الاخيره هي لا ميزون فورم. غادي نعطيو ليه واحد الجماليه. Donc la mise en forme d'un document permet de mettre en valeur le texte afin qu'il soit agréable à lire. Donc on distingue deux types de mise en forme. On parle de mise en forme ou on parle le formatage du document. Donc le formatage ما كنخصكش بها هذاك لو فورماتاج اللي يعني اللي كتسمعوه ملي كون بارل مثلا دون كلي يو اس بي اسكي لي فورماتي او با زعما راه تمسحات. نو هنا لو فورماتاج
يعني انك تتقاد لا ميزون يعني كتقاد لي كاركتير ديال لو تكست ديالك كتقاد لي باراغراف ديال لو تكست ديالك دونك اون بارل ديال لو فورماتاج d'accord donc on a deux types de formatage on a deux types de mise en forme le formatage des caractères et le formatage des paragraphes d'accord donc maintenant on va parler du formatage des caractères ou bien la mise en forme des caractères. Alors, pour mettre en forme un texte, tout d'abord, on doit le sélectionner. ملي كنجي نهضر على le formatage, هنايا أول étape, أول حاجة تنديرها, je dois sélectionner le texte نتاعي. D'accord? Je dois le sélectionner. Alors, une fois que je sélectionne mon texte, donc je vais aller l'onglet Accueil. Regardez ici. Donc, dans le groupe Police, ici, regardez, dans le groupe Police, je vais cliquer sur les boutons souhaités. Alors, donc, vous regardez ici. Il y a les différents onglets. Pardon. Les différents onglets. L'onglet accueil, l'onglet insertion, l'onglet mise en page, référence, public postage, révision, affichage. Alors, on dit 7 onglets. Alors, quand je clique par exemple sur l'onglet accueil, je trouve qu'il est constitué des groupes. Donc, j'ai le groupe presse-papier, j'ai le groupe police, le groupe paragraphe, style, modification. Alors, pour faire le formatage des caractères, je vais travailler avec le groupe police. غادي نخدم بهذا le groupe هذا اللي كندور دابا انا عليه. Donc, je vais travailler avec le groupe police. D'accord? Donc, le groupe police fait plusieurs boutons. Par exemple, là, le bouton gras, italique, souligné. Et donc, regardez ici, le souligné, il y a la petite flèche. Si je clique ici, regardez, il y a la flèche déroulante, la liste déroulante. Il y a plusieurs types de soulignements. Un simple soulignement ou la double souligné, etc. Regardez ici. Le groupe هذا كاين واحد la petite flèche هنايا هذه كتسمى le lanceur de la boîte de dialogue d'accord donc هنايا sur cette petite flèche située au coin inférieur gauche donc je vais cliquer ici et une boîte de dialogue va s'afficher فيها جميع les boutons اللي هنايا affiché au lieu de la boîte de dialogue. Je vais afficher ça tout à l'heure. Dans l'onglet accueil, vous allez trouver tous les outils nécessaires à la mise en forme des caractères, bien sûr. Donc, je parle le groupe police. Les fils, le gras, l'italique, soulignement, le type de police, la taille, est-ce qu'on peut agrandir ou bien abaisser le niveau des caractères, la couleur de la police, etc. Donc on va voir ça de près. Et on a aussi le groupe paragraphe ici, c'est pour mettre en forme le paragraphe. Donc, on parle de deux types de formatage. Le formatage des caractères, on travaille avec le groupe police. Et le formatage des paragraphes, on travaille avec le groupe paragraphe. D'accord? Maintenant, on va parler de la mise en forme des caractères. Voilà. Donc, on a la mise en forme des caractères. Je vais travailler avec ce groupe-là, le groupe police. Alors, le groupe police contient plusieurs boutons. Donc, il y a le type de police. Le type de police, يعني هو الخط اللي غنكتب به نوعية الخط اللي غادي نكتب بها. D'accord? هذا تسمى type de police. هنا لا taille. هذه مثلا اللي مكتوبة هنا فيها 12. هنا لا taille. C'est-à-dire, c'est quoi la taille?
يعني هذيك الكتابه لا طاي ديالها واش صغيره ولا كبيره ولا كبيره بزاف. دونك هنايا مثلا 12 راكي بحال كتكتب انت بستيلو، 14 شويه واضحه، لا درتي او دولا دو 20 كتولي الكتابه كبيره. دونك هنايا تنهضروا على لا طاي دو بوليس. هنا لو غرا يعني ان الكتابه كتولي مكتوبه بشكل مضغوط. شوفوا هاد البير دوبلات هنايا حنا اون سيليكسيوني اون كليكي سور غرا، كتولي الكتابه مضغوطه، كتولي الكتابه بشكل مضغوط. هنا ايطاليك يعني الكتابه كتولي مايله، كاين شي وحدين تيكتبوا كتابه مايله. دونك الا بغيت ندير هاد الطريقه هادي كنسيليكسيوني وكنبرك على هاد لو اي، هذا كيتسمى الايطالي. هنا لو سولينيومون، دونك مثلا انا بغيت نسطر على هاد الكلمه كنسيليكسيوني، راه جو بارل توجور، راه افون دو فير ان فورماتار راه جو دوا سيليكسيوني. دونك جو سيليكسيون وكنجي لهنا وكنبرك على هاد لا بيتيت فلاش هادي وكندير سوليني، داكوغ، وكندير سوليني. هنايا مثلا انا كنصحح وبغيت نضرب على واحد الكلمه، جو في لا سيليكسيوني وغادي نجي على لهنا، هذه كتسمى باغي، وغادي نبرك على هاد ا بي سي اللي باغي وغادي غادي نسطر عليها. هنايا لانديس، هذيك سي او 2، هذيك مثلا سي او 2، داك لو 2 سي ان انديس. دونك جو دوا سيليكسيوني لو 2 ونبرك هنايا. مي اتونسيون ماشي غادي نبرك ونبقى وننسى وغادي نبقى غادا كنطابي، لا، غادي نولي نرجع نبرك عليها باش نرجع للسطر. هنايا ليكسبوزون مثلا تديروا اكس على بيسونس 2. دونك هذيك لا بيسونس كنكتب داك الجوج وكنبرك على هنايا باش كتطلع الجوج للفوق، وما ننساش نولي نبرك عليها باش نهبط للسطر ونكمل الكتابه. هنايا لا كاس، واش بغيت كلشي بالماجيسكول، واش بغيت كلشي بالمينوسكول، واش بغيت نبدا بالماجيسكول ونتبعو بالمينوسكول، هذه كتسمى لا كاس. الوغ هادو دي بوطون كاينين في لونغلي بوليس باش كندير لو فورماتاج ديال لي كاركتير، يعني باش كنقادد الحروف، داكوغ. بيان سور الا ما بغيتش نخدم بهادو وكنت يعني بغيت نخدم بتقنيه اكثر، راه غنجي ونبرك على هاد لا بيتيت فلاش هادي déroulante ici. Je vais cliquer ici sur la petite flèche déroulante ici et je vais lancer la boîte de dialogue. هاد la boîte de dialogue فيها هاد لي بوطون كاملين. حنشوفوا هنايا لو تيب دو بوليس، هنايا عندي لو تيب دو بوليس، هنايا عندي لو ستيل il est normal ou bien italique ou bien gras. هادو هنا كاينه لا طاي اللي هي هادي. دونك هنايا اسكو جو في باغي ولا دوبل باغي ولا جو في écrire ça في الاكسبوزون ولا. دونك هنايا كيعطيك جميع الاقتراحات الموجوده في هاد في هاد لو جروب هذا. دونك هاد لا بواط دو ديالوغ يعني ممكن تخدم بهذه، ممكن الا كنتي زربان تخدم بهذا، داكوغ. دونك هنايا سي بور لو فورماتاج دي كاركتير. دابا ندوزو لو فورماتاج ديال لي باراغراف، يعني غادي نقاد لي باراغراف، يعني لي باراغراف ديالي خصهم يجيو مقادين. كيفاش غادي ندير؟ دونك غادي نحاول نشوف دو بري هذا لو جروب. دونك هنايا كتشوف بان توجور انا راني في لونغلي اكوي وغادي نجي لهاد لو جروب هذا باراغراف. دونك يفو ميو انا جو بريفير وكتجي سهله، لان مازال نتوما ما تتحفظوش ما عارفينش لي بوطونش كاينين. تخدموا بلا فلاش ديغولون، تجيو تبركوا هنا تتسيليكسيونيو وكتبركوا في لا بيتيت فلاش ديغولون، كتخرج لكم هاد لا بواط دو ديالوغ. كتبقاو تقراو لي انستركسيون اللي عندكم، كتعمروا لا بواط دو ديالوغ. مثلا طالبين منك لالينيمون جوستيفي غدير لهم جوستيفي، على روتري طالبين منك دير لهم مثلا واحد. دونك كتبقى تعمر غير الارقام، كتعمر داكشي اللي مطلوب منك وكدير اوكي. دونك هنايا سي بور لو فورماتاج ديال لي باراغراف. دونك هضرنا على لو فورماتاج دي كاركتير، هضرنا دابا على لو فورماتاج ديال لي باراغراف، يعني ان كيخصني من لو باراغراف يجي
مقادد مع خو ماشي aligné à gauche ماشي aligné à droite. هنا on parle de justifier يعني انهم يعني السطورة كيجيو مقادين واحد تحت واحد ونفس لا مارج اللي مخلين هنا نفس لا مارج اللي مخلين هنا. دونك هنايا كنهضر على لالينيومون جوستيفي. هنا اغلبيه الوقت كنستعملوا جوستيفي ملي كنكونوا كنكتبوا لي تكست ديالنا ولا كنستعملوا جوستيفي كتابه تجي منظمه وباينه. بالنسبه للالينيومون اغوش او بيان ا دغوات ولا سونطري ملي كنكونوا كنكتبوا مثلا كي بحال شي قصيده شعريه ولا اسوا باللغه العربيه او بيان باللغه الفرنسيه ولا الانجليزيه. دونك سا ديبون على لالينيومون فين بغينا نشوفوا مثلا الاعمده كي بغينا نشوفهم في الوسط راه غنديروا لالينيومون سونطري. الا كنا كنهضروا يعني كنكتبوا باللغه الفرنسيه غنديروا لها اغوش، الا كنا غنكتبوا بالعربيه غنديروا لها ادغوات اكسيتيرا. بيان سور هنايا كاين لي بوس، يعني الا كنت غادي ندير واحد لا ليست ولكن فيها لي هذوك العوارض. دونك هنايا غادي ندير لي بوس. هنا الا بغيت ندير لي نيميرو مثلا 1 2 3 داكوغ. هنا الا بغيت نرتب ترتيب هنا لو روتري هذا كيتسمى لو روتري. هذا لو روتري كاين لو روتري ا غوش وكاين لو روتري دروا. دونك هادشي غادي نفهموه مزيان في التي بي ملي غادي ندوز للتي بي. الو بيان سور كاينه واحد القضيه اخرى اللي هي لا ريبرودوير لا ميزون فورم. باش زوين هاد وورد انا راه غنخدم غير ان سول باراغراف وغادي نقادو مزيان وغادي نشد هاد لو بيتي بالي اللي هو هنايا. ريغاردي ايسي هاد لو بيتي بالي غادي نشدو وغادي نبرك عليه. دونك جي سيليكسيوني لو باراغراف اللي خدمت وقاديت وغادي نشد لو بيتي بالي تراك وغادي نمشي لي زوطخ باراغراف اللي مازالين ما تقادوش وغادي نقادهم اوتوماتيكمون اون ان كلان دي. ها هو لو دوكيمون عندي واجد. دونك فهمتوا علاش كنستعملوا هاد الوورد؟ لان كيسهل علينا بزاف ديال الخدمه. ويعني ليسونسيال انني نكون تعلمت الطريقه الصحيحه ديال الخدمه. انا قلت لكم اول حاجه اش كنديروا لا سيزي. ثاني حاجه اون فوا كنكتب واحد جوج ولا ثلاثه سطور اش كندير l'enregistrement. D'accord, voilà, تندير enregistrer. une fois كان enregistré كنبدا تنكمل لا سيزي ديالي. ما كيهمنيش اللي قلنا راه كنديرو لا سيزي او كيلومتر. لا je dois pas faire attention les fautes ديك الساعات، je dois pas faire attention la mise en forme etc. donc une fois كنسالي عاد كنولي ندير enregistrer. وشنو كنمشي ندير؟ كنشوف واش عندي مثلا شي حاجه اديبلاسي شي حاجه اكوبيي اكولي. اون فوا كنسالي هادشي يعني لو تكست ديالي il est complet. je vais faire de la vérification d'orthographe et de la grammaire. je vais vérifier l'orthographe et de la grammaire ومن بعد غادي ندوز لا ميزون فورم ديال لي كاركتير وندير لا ميزون فورم ديال لي باراغراف. كتشوفوا راه ساهل، شي حاجه ساهله، غير خصني يعني نكون كنعرف التقنيه باش نخدم. الوغ هنايا توجور كنهضر على لا ميزون فورم ديال لي باراغراف. دونك هنايا انا نهضر لكم على لي بوطون. كاين الينيي لو تكست ا غوش سيتادير الينيي المهم هذيك ملي كتبك عليها كيجي لك لو تكست هنا سونطري. aligner le texte à droite, justifier. هنايا لانترلين. شنو هو لانترلين؟ هو شحال كتفرقي سطر على سطر. فهمتي؟ مثلا ما بين سطر وسطر كتخلي 0.5 سنتيمتر، يا تزاحميهم يا غتبعديهم. بيان سور هنايا كاين ترام دو فون. مثلا الا بغيتي تلون هذاك داك اش كنقولوا داك لاغيير بلون ديال الباراغراف كدير هذا. لا بغيتي تاثروا كيدير بوردور. هادو كما قلت لكم لا ليست دي بلوس الا كنتي غتخدم بالعوارض. هادي لا ليست ديال لي نيميرو الا كنتي غادي تخدم اون ليست. هادي بور ديمينيي لو روتري وهادي بور اوغمونتي لو روتري ديال لو باراغراف. وهنايا زعما الا كانت عندكم شي ليست مثلا عندكم اون ليست بغيتو ترتبوها بون
un ordre alphabétique, مثلا de A à Z ou bien l'X. D'accord? Donc, une fois qu'installé la mise en forme ديال les caractères ou ديال les paragraphes, غادي ندوز l'insertion des objets. Quand je parle ديال les objets, راه كنهضر على tableau, كنهضر على symbole, كنهضر على les images, كنهضر على l'insertion ديال l'entête et le pied de page. Donc هادو كلهم ce sont كيتسموا des objets. ممكن insérer un objet smart art مثلا. Voyez, هادو كيتسموا des illustrations. Alors, j'ai différents objets à insérer dans mon document. Donc, c'est installer la mise en forme ديال les paragraphes ou ديال les caractères. Je passe à l'insertion des objets. Alors, هنايا غادي نخدم ما غنخدمش بهاد ما غادي نخدمش بهاد لونغلي اكوي. دونك لا غادي نجي نبرك على هاد لونغلي انسيرسيون اللي حداه وغادي نبرك نشوف انايا شنو باغي. دونك dans l'onglet insertion vous allez pouvoir insérer des formes. مثلا هنايا regardez ممكن insérer des formes carré, cercle, différentes formes. Vous pouvez insérer des smart art, vous pouvez insérer des graphiques, des images clipart. Images clipart, ce sont des images qui sont avec l'ordinateur. Donc, des illustrations. Bien sûr, vous pouvez insérer un tableau. Comme exemple, comment insérer un tableau. Alors, vous pouvez insérer quoi d'autre? On a dit des symboles, d'accord? مثلا بغيتي un symbole ما كتلقاهش غتجي لهاد le groupe symbole où tu cliques ici sur symbole et tu vas chercher le symbole que tu veux ou bien que tu cherches. Tu peux insérer une équation aussi. Bien sûr, on peut insérer des entêtes et des pieds de page et des numéros de page. On peut aussi insérer une zone de texte si on veut écrire quelque chose ailleurs. Donc, on va faire ça dans un TP pour voir de près. Ça veut dire quoi? Insertion. D'accord? Essentiel, l'onglet insertion. Qu'est-ce qu'on peut insérer avec cet onglet? On peut insérer tableau. On peut insérer des illustrations, c'est-à-dire soit des images clipart, des formes, des smart art, des graphiques. On peut insérer aussi des entêtes et pieds de page. On peut insérer un numéro de page. On peut insérer une zone de texte ou si on veut écrire quelque chose ailleurs. ما دخلش في le texte ديالنا وخفنا une fois insérer درنا مشكل. Donc je préfère utiliser zone de texte. Je peux insérer un objet art. L'objet art c'est un texte décoratif. On peut mettre sur notre document. Surtout مثلا لو كنا غادي نستعملوا مثلا une fiche publicitaire là on peut utiliser ça. Alors on peut insérer des objets bien sûr et on peut insérer des symboles et des équations. Donc ça on travaille avec l'onglet insertion. Avec l'onglet accueil on travaille la mise en forme des caractères et des paragraphes et bien sûr on travaille avec les trucs du presse-papier, le copier, le coller, etc. J'espère que واضح بالنسبة لكم. مزيان؟ Oui. D'accord. On va prendre l'exemple d'un tableau. Comment on insère un tableau? Alors, pour insérer un tableau, on a l'insertion, نمشيو الطابلو. دونك عندكم هاد الطريقه هادي. اون فوا كتبرك عليها كيعطيك هاد لي كارو. داكوغ، سوا غادي تختار بلي كارو سوا غادي تمشي لانسيري هذاك سميتو غادي دير انسيري. لا غتمشي لانسيري ان طابلو. داكوغ، غتمشي لانسيري ان طابلو. Alors, une fois tu vas insérer un tableau, je sais pas, je vais mettre
بقات لي هنايا غادي تخرج لك الطابلو ديالك. tu peux insérer فيه des lignes et des colonnes. D'accord, tu peux insérer فيه des lignes. Une fois tu insères هذا le tableau كيتكرياو لك تيتزادوا لك جوج ديال لي زونغلي كيتسماو onglet création et onglet disposition. D'accord, donc l'onglet création et l'onglet disposition. D'accord. Bon, on va faire ça sous forme d'un TP. Une fois qu'on insère les objets d'Yana, qu'on douze la mise en page. La mise en page, on va travailler avec le troisième onglet de la mise en page. On va l'onglet accueil, insertion, mise en page. Donc dans cet onglet, vous trouvez les outils nécessaires pour faire la mise en page de votre document. Donc c'est-à-dire قبل ما تimprimer الدوكيمون ديالك دابا نتايا قديتيه درتي فيه التصاور درتي فيه لي طابلو دوكيمون جاهز للطباعه. قبل ما تطبعو غادي تمشي تقاد ليه لي مارج ديالو. دونك باش تقاد ليه لي مارج ديالو اش كدير كتجي لا ميزون باج ايسي تتبرك على لا ميزون باج وكتجي هنايا لي مارج وكتقاد لي مارج ديالك كتشوف شنو مطلوب منك في لي مارج. دابا كون كان عندنا الامتحان راه كنركزوا على هاد التي بي كنركزوا على انك خصك تحترم داكشي اللي مطلوب منك ديرو. يعني انا عطيتك المارج خاصني تكون 1.5 راه خاصني منين نحل الدوكيمون ديالك نلقى فيه 1.5 ما ناقصه ما زايده. دونك كتجي لهنا كتبرك على هذا الشيء وغادي تعمر لي مارج ديالك. داكوغ. بيان سور tu peux ajouter un filigrane. شنو هاد الفيلينغران؟ هي واحد الكتابه كتجي في الورقه لتحت باش مثلا تقول لهم بان مثلا كنتي شركه ولا كنت اسوسياسيون ولا كيديروا واحد الفيلينغران تحت الكتابه واخا كتطبع كيجي واحد الكتابه يعني ما واضحاش كتكون مطببه كتجي لتحت هذا تسمى لو فيلينغران. بيان سور الا كنتي غادي دير لو دوكيمون ديالك غادي تبوبليه في الويب وما بغيتيهش يكون في ورقه بيضاء ممكن تلون لا باج ديالك تردها اون باج مثلا ترد لها اون كولور اللي كتعجبك. ولكن بيان سور راه منين غاتامبريمي لا باج راه ما غاديش يتامبريمي ديك لا كولور. داكوغ. علاش؟ حيت هي راه غير نيميريك غادي نتايا كتامبريمي في ورقه بيضاء. الا بغيتي ورقه ملونه خصك دير في الباك ديال لامبريمونط ورق ملونين غير بوغ يعني بوغ جو في هاد لا غمارك باش ماشي بنادم يتحبط راه الاول ورقه راه غتخرج له ملونه نو. دونك وهنا البوردور دو بار يعني الاطار اللي كيدور بالورقه فهمتي كنطلبوا منكم ديروا اطار ديال الورقه تدوروا به الورقه ديالكم. واخا دابا انا كنشرح هذا الشيء باش منين ندوز للتي بي انا كنخدم وانتم كتكونوا فاهمين انا شنو كندير. الوغ هذا الشيء غادي يبقى عندكم مصور غادي نديروا ليه المونتاج وغادي نلوحوه. غادي نخلي لكم لي دوكيومون اللي عنده البيسي بيان سور راه غادي يمشي يخدم هذا الشيء وغادي يستثمروا باش يتعلم شي حاجه لراسو. ماشي ضروري تنتعلموا باش ناخذوا النقاط ممكن نتعلموا لراسنا شي حاجه اللي تفيدنا. راه غادي يجي شي نهار غادي يطلب منك استاذ درباح ولا غادي يطلب منك شي واحد دار له اكسبوزي فما يعني في حبذا انك تستعمل هاد الوسائل هذه. دونك قلنا هنايا لي بوردور دو باج. دابا انا قديت لي مارج ديالي هانتوما ملي كنبرك على مارش كتخرج ليا هذا الاطار هذا. دونك تنبرك انا توجور انا جو بريفير تبركوا ليا على هاد لا بيتيت فليش ديغولونط كتخرج لكم هاد لا بواط دو ديالوغ. دونك لي مارج انا اللي محدده هنا هادو بالنسبه لون باج نورمال عاديه دي من عندنا باغ ديفو كتعطي لي 2.5 وهنا لوريونطاسيون كاينه لوريونطاسيون بورتري يعني ملي كتكون الورقه عموديه راه بورتري. ملي كتكون الورقه افقيه انها مطبوعه بشكل افقي هذا كيتسمى بيزاج. منين كان مثلا الا طلب منك لا غولور يعني لا غولور هي البلاصه فين دابا مثلا بعض المرات كنديروا حنايا دي بوليكوب كنعطيوهم تصوب ان بوليكوب راه خصك تاخذ
الحجم د لا غولور ماشي غادي تجي تلصقها له، هو منين يدير السبيرال يديرها يكمش لك على يعني غادي يقطع لك الكتابه، يعني غادي تخلي له المساحه ديال لا غولور ديالو شحال غادي 1.5 الا كان الكتاب كبير ولا دونك تخلي له واحد المساحه فين يدير لا غولور ديالو. داكوغ واش ولا بوزيسيون د لا غولور واش هي غوش ولا دغوات، واش انت كاتب بالعربيه ولا كاتب بالفرنسيه، دونك على حسب. الا كنتي كاتب بالفرنسيه غدير غوش، الا كنتي كاتب بالعربيه غادي دير دغوت وكدير اوكي. كتقاد لي مارج ديال لا باج ديالك. اون فوا كتقاد لي مارج لا باج ديالك كتولي يعني الورقه ديالك جاهزه للطباعه. كندوزو للطباعه. هاد النهار شرحت بالعربيه ماشي مشكل، كل نهار وسط. دونك كندوزو للطباعه. اخر مرحله هي l'impression d'un document. l'impression d'un document قبل ما كندوز l'impression راه جو دوا فيريفي واش الدوكيمون ديالي مقادد ولا لا. انا كيفاش غادي ندير باش نشوف الدوكيمون ديالي واش مقادد؟ دونك تندير aperçu avant impression. شنو هو هذا aperçu avant impression؟ دونك تنجي لهنا، تنمشي لهنايا، كان نبرك هنا وكان قولي ما نبرك على امبريمي، كنبرك على aperçu avant impression. كنشوف بان الدوكيمون ديالي مزيان، بان مثلا عندي هنايا جوج ورقات، عندي لي بوردور لي مارج مقادين، كلشي مقادد. سي جو سوي داكور جو فيرم كنمشي نامبريمي. الا بانت لي شي حاجه مازال ما مقاداش غنخرج وغنمشي نقاددها ونولي ندير aperçu avant impression وعاد نولي نمشي نامبريم. دونك اخر مرحله بطبيعه الحال هي l'impression du document. كان امبريمي بيان سور، كنختار السميه ديال هذه ديال لامبريمونط، كنختار سميه ديال لامبريمونط. واش انا باغي نامبريمي كلشي، واش باغي نامبريمي غير ديك الورقه اللي كنقراها، ولا باغي نامبريمي غير واحد العدد ديال الاوراق. مثلا هنا شوف كي مثلا ندير له 1.3 بوان فيرغول 5 حتى 12. دونك مثلا تنحط له غير العدد ديال ارقام الاوراق اللي باغي عندي بهم الغرض، سورتو الا كان دوكيمون كبير. الوغ هنا لو نومبر دو كوبي، مثلا الا كنت غادي ندير مثلا دوكيمون ليا نقدر ندير 2 نسخ 3 النسخ، دونك على حسب. وتندير اوكي وكان امبريمي الدوكيمون تاعي. Est-ce que vous avez des questions? Est-ce que vous avez des questions? Oui. Non. Oui, non. كاين شي سؤال؟ لا. ما كاين حتى شي سؤال. ولكن مازال عندنا شي شويش ديال مازال ما عندنا شي شويش ما واضحاش الامور تنظن او لا. دونك غادي ندوزو حنايا باش نحيدو هاد اللبس هذا. غادي ندوزو نديرو حنايا لو تي بي ديالنا، لا بروميير سيونس ديال لو تي بي ديالنا. داكوغ غادي ندوزو نديرو لو بروميير اتوليي pour découvrir le Microsoft Word. Alors غادي نمشي هذا لو بروميير دوكيمون، هذا l'atelier numéro 1. L'atelier numéro 1, découvrir Microsoft Word. Alors, créer le dossier du travail. Donc, double-cliquez sur l'icône ordinateur situé sur votre bureau Windows. Dans le volet de navigation de l'explorateur Windows, cliquez sur Documents. Créez un nouveau dossier et nommez mes textes Word. Lancez le Microsoft Enra 2016. Donc, tout le monde عندكم في la salle 2007. دابا راه بدلوه. الوغ قلنا غادي نمشيو للاورديناتور، غادي نمشيو للدوكيومون. اون فا كريي واحد لو دوسيي. شنو غنسميوه؟ غادي نسميوه مي تكست وورد. مي تكست وورد. اوكي، حنا سميناه مي تكست وورد. حنايا صوبنا واحد الدوسي سميناه مي تكست وورد. هو هذا باش نخبعو فيه
الخدمة ديالنا. من بعد on va lancer le Word. On va cliquer sur démarrer tous les programmes Microsoft Office. Donc démarrer tous les programmes. ونمشيو نقلبوا حنايا على الوورد ديالنا في لا ليست. Voilà, et je tape Word. On va lancer Word. Donc c'est comme ça qu'on crée le document جديد. Alors créer un document احنا وريناكم هادشي راه ديجا خدمناه في الحصة اللي فاتت ولكن هذا فهمتي هو ذكر. Donc pour créer un document Word on a deux méthodes, soit à partir du bouton كيما وريتكم دابا, soit à partir on va cliquer sur la flèche de la barre d'outils accès rapide dans la liste cocher nouveau dans la barre d'accès. Donc مثلا نتوما ديجا حالين الوورد مثلا غادي نجي لهنا هذيك لا باغ داكسي رابيد راه تيكون فيها هذا وغادي ديروا نوفو. داكوغ حتى هذه طريقه باش نحل ان اوتر دوكيومون. دونك غادي نجي لهنا وغادي نبرك على نوفو غادي يعطيني ان نوفو دوكيومون. شوف دابا انا راني حاله دو دوكيومون جدادين. داكوغ دونك on a deux méthodes pour créer un document Word. La première méthode, à partir du bouton Office, cliquez sur Nouveau, la boîte de dialogue Nouveau apparaître. Dans le volet central, vérifiez que le document vierge est sélectionné et cliquez sur OK. La deuxième méthode, cliquez sur la flèche de la barre d'outils Accès rapide dans la liste, cochez Nouveau dans la barre Accès rapide, le raccourci apparaîtra dans la barre. Ça fait. Donc هذا bon غادي نديرو لا سيزي ديال ان تكست. Donc saisir le texte suivant sans souci des fautes d'orthographe, c'est-à-dire عندكم هنا la saisie au kilomètre. J'ai déjà parlé de ça. Alors أنا je vais travailler avec un autre texte هو هذا. soi-disant حنايا درنا لا سيزي ديال هذا لو تكست. شنو درت لا سيزي ديال لو تكست تاك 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 تاك. J'ai saisi mon texte. Bien sûr, je vais l'enregistrer. Donc pour l'enregistrer, qu'est-ce que je vais faire? Je vais aller vers le menu fichier. On va dire enregistrer. D'accord? Je vais choisir enregistrer dans ce PC. On va dire un nom. Voilà, غادي نعطيلو un nom musique. فين غادي نختار l'emplacement? Je vais choisir هنا mes documents وغادي نمشي le dossier اللي كرييت mes textes Word وغادي ندير حداه مثلا musique TP 1 واخا وغادي ديروا enregistrer. نتوما في الدار غتشدوا اي تكست عندكم وغادي تطابيوه وغادي تكتبوه. غادي تكريو ان دوسي في مي دوكيومون غادي تسميوه مي تكست وورد وغادي تحلوا لو دوكيومون وغادي تحلوا ان دوكيومون وورد اي فوزالي سيزير واحد لو تكست كيما بغا يكون. اختاروا من اي كتاب يكون طويل شويه باش تلقوا يديكم وغادي تسجلوه وغادي تحطوه في هذاك لو دوسي اللي حطيتوه في مي دوكيومون بحال ما درت انا. داكوغ هذه اول حاجه. دابا مثلا je vais essayer je vais essayer de sélectionner مثلا هذا le texte هذا paragraphe et je vais le déplacer. Je vais le déplacer مثلا vers la fin ديال le texte. Donc je vais le déplacer vers la fin. Qu'est-ce que je vais faire? Je vais faire sélectionner. شوفوا j'ai sélectionné. غادي نمشي ندير هنا كوبي وغادي نجي لا فان لهنايا وغادي نجي ندير كولي. D'accord? Par exemple. Donc pour supprimer مثلا un bloc de texte مثلا je vais essayer de supprimer مثلا ce paragraphe. Je vais sélectionner ce paragraphe et
je vais supprimer le clavier, le bloc du texte. Donc تديروا sup من الكلافي. نادم معايا الحال وبغيت نردو راه غادي نجي غير الانولي لهنا وغادي ندير انولي حيت انا راه درت جي سوبريمي بي دونك وغادي ندير انولي ها هو رجع. Alors je vais enregistrer bien sûr les modifications. كنبرك على enregistrer ou les modifications que j'ai apportées à mon document تسجلوا ليا. Alors on a déjà enregistré le texte dans le dossier mes documents. Alors, maintenant, on va essayer de corriger les fautes d'orthographe et de grammaire. Alors, on a dit que la faute d'orthographe, il est souligné en rouge et la faute de grammaire, il est souligné en bleu. D'accord. Donc, la première, qu'est-ce qu'il va me proposer? Audio. Voilà. Et je vais choisir audio, etc. Il n'a pas accepté, il ne dit pas de virgule. Là, il faut ajouter un point. Meilleur. Alors, meilleur, pourquoi il a souligné meilleur? Je ne sais pas. Donc, vous voyez, par exemple, il a considéré ça que c'est une faute. Soit l'éloignement de la station, virgule, sans espace. Bien sûr, il va considérer ça comme comme un seul mot. Donc, il ne va pas accepter, il va souligner ça en rouge. Donc, je vais voir sa position. Oui, c'est une faute d'orthographe. Station indépendamment. Bien sûr, je vais faire ça. Indépendamment, bien sûr, du trafic et votre connexion Internet. D'accord? Donc, je vais essayer de corriger ces petites fautes, soit d'orthographe, ou bien de grammaire, ou bien de frappe, etc. Donc, tous les supports médias. Donc, ici, tous les supports médias, je crois que c'est une faute de grammaire. Voilà, soit je vais écrire, voilà, c'est une faute de grammaire. Donc, tous les supports médias. Donc, je dois ajouter un S à médias. Donc, vous voyez, j'ai corrigé toutes les fautes sur mon document. Maintenant, on va passer à la mise en forme du texte et des paragraphes. Alors, pour mettre en forme les caractères, donc tout d'abord, je vais commencer par le titre. Je dois le sélectionner. Donc, sélectionner le titre. Dans la zone police, voilà. Dans la zone police du ruban, choisir les règles suivantes. Type de police, Taouma. Modifier la caisse en majuscule. Style de police, gras. Taille 20. Effet de taille, orange. Couleur de la police, bleu. Soulignement, double soulignement. Et la couleur de soulignement est rouge. D'accord? Et pour le paragraphe, donc je dois choisir l'alignement centré. Les instructions je répète. Regardez ici. Oui. Est-ce que vous êtes là? Qui peut me lire le B? Mettre en forme la police. Donc, mettre en forme le titre. Selma, tu veux lire? Donc, 1, sélectionner. Sélectionner le titre. 2. Dans la zone police du ruban, choisir les règles suivantes. Type de police, Tohama. Modifier la case. La case La A. caisse. Voilà, la casse. La case prend à petite B. Majuscule. Style de police, gras. Taille 20. Effet à texte
grand A en rouge, en orange, En orange. en orange. Couleur de police A, bleu foncé, soulignement S de deux soulignes, Double soulignement. double Répète. soulignement, Voilà, double soulignement. Oui. soulignement, couleur de soulignement rouge. Troisièmement, Oui. dans la zone paragraphe du ruban, choisir Paragraphe. Dans la zone paragraphe du ruban. dans la zone paragraphe du ruban, choisir l'alignement centre, Centre. mise en forme. صافي صافي مزيان très bien سلمى merci. alors donc هاد اللي قرات سلمى هادو كيتسموا لي انستركسيون دوتور اللي حنا خصنا نمشيو نعمروهم. شنو قال لك؟ تيب دو بوليس، يعني هنا خصني نقلب على الطاومه. داكور. لا كيس en anglais كتسمى كيس. لا كيس دو بوليس بغاو كلشي en majuscule. Le style de police بغاو le gras. La taille هنا بغاو 20. L'effet بغاو orange. La couleur de police bleu foncé. Soulignement double soulignement. Couleur de soulignement بغاوها rouge. Et dans la zone paragraphe هنا خصنا نختاروا سونطري. دابا حنا اش غادي نديرو؟ هادشي اللي هنا غادي نمشيو ونطبقو هادشي اللي بغاو على داك العنوان ديالنا على ميوزيك. داكوغ. دونك اون فا سيليكسيوني. جي سيليكسيوني لو تيتر. غادي نمشي لا زون بوليس. شنو قالوا لي؟ بغاو طاومه. غادي نكتب يمكن راها طاومه تي ا. بغاو طاومه. فوالا بغاو طاومه. هيا ولا الطاومه. موديفي لا كيس قالك هنايا بغاو ماجيسكول. غادي ندير ماجيسكول. شتي لو ستيل غادي نبرك على جي غيولي غا. كنبقى غادا تنتبع داكشي وحده بوحده ما تنفكرش. انا ما هنايا كنولي آلة. كنولي كندير غير داكشي اللي مطلوب مني. جو سيليكسيوني كنمشي نبرك على البوطونات فاسيلمون. لا طاي شحال 20. ليفي دو تكس هذا ليفي دو تكس بغاوه اورانج ها هو. لا كولور دو لا بوليس بغاوها بلو. وقالك بلو فونسي. نتوما ماشي غادي تشوفوا البلو صافي وغادي تبقاو غا خاصكم تبركوا على بلو فونسي. هنايا تبقاو تقلبوا تلقاو بلو. هنا بلو وهنا بلو فيولي وهنا بلو فونسي. شتي انايا لقيت لو بلو فونسي بركت عليه. سولينيومون شنو قالك؟ دوبل. انا بركت على بيتيت فلاش هنايا دوبل سولينيومون. فوالا داكور. دونك شنو هي سوليني هي انك تسطر على ديك الكلمه، يعني كدير من تحتها سطر. دونك هذه هي سولينيومون. دوبل سولينيومون اوليو ما دير من تحتها سطر كدير من تحتها جوج ديال السطوره. وطلبوا منا ان لا كولور ديال هذاك السولينيومون تكون روج. دونك غادي نجي وندير هنايا روج. شتي بركت على توجو على ديك لا بيتيت فلاش دي غولون ومشيت حتى لتحت كولور دو بوليس ودرت روج. الوغ من بعد اون فوا جي تيرميني غادي نمشي لو جروب باراغراف وغادي نوطا على alignement centré. J'ai terminé mon titre. D'abord غادي ندوز pour mettre en forme les paragraphes. Pour mettre en forme les paragraphes, donc هنايا غادي نمشي. Voilà, regardez. Pour mettre en forme les paragraphes, alors sélectionnez tout le texte sauf le titre, bien sûr, parce que فهمتي حنايا خدمنا le titre. غادي نخدموا les autres paragraphes بوحديتهم. Donc je dois sélectionner tout le texte
sauf le titre. Dans la zone police du ruban, choisir les règles suivantes. Type de police Taouma, rasmita Taouma ماشي Tohama. Taouma. Donc Taouma, la taille 12. Dans la zone paragraphe du ruban, cliquez sur la flèche située en bas. Donc elle a dit que la petite flèche de roulante اللي قلت لكم انايا زعما استعملوها حاولوا تعلموا تستعملوها كتكون اسهل. Donc et sélectionnez. Donc tu m'as sélectionné tous les textes وغادي تمشيو. L'alignement غادي ديروا justifier de la première ligne غادي ديروا première ligne de 1,5. L'espacement avant ou l'espacement après عندكم avant 12 points ou après عندكم 6 points. و l'interligne غادي تختاروا 1,5 وغادي ديروا OK. Donc هذا بالنسبة la mise en forme ديال les paragraphes. D'accord. غادي نديروا هادشي. Je vais sélectionner هادوك les paragraphes. Je sélectionne tous les paragraphes وغادي نمشي نبرك على هاد les instructions اللي عطاونا. شنو قالوا لنا؟ le type de police تاهما هي une فهمتي une fois كندير داك les deux lettres الاولين راه كتطلع لك la taille c'est 12. الا كانوا طالبين منكم شي طاي ما كايناش مثلا 13 راه ممكن تكتب 13 واليوم تجي دير هكا غادي دير مثلا 13. داكوغ هما كاتبين لنا 12 غادي نختاروا لهم 12. Dans la zone paragraphe, cliquez sur la flèche située en bas voilà sur cette flèche là. Vous voyez une fois كنبرك عليها كتخرج لي هاد لا boîte de dialogue. Donc قلنا l'alignement شنو طلبوا منا l'alignement justifié de la première ligne de la première ligne. Donc هنايا spécial première ligne. المهم هنايا على حسب دابا مثلا انا عندي 2016 هنا تلقاو سبيسيال. الا كانت عندكم 2007 غادي تلقاو دو لا بروميير لين. دونك نتوما غادي تجيو لهنا وغادي تختاروا بروميير لين واخا وهنايا 1,5 يعني دو لا بروميير لين غتبعد منها 1,5. espacement avant ou espacement après غادي دير 12 هنايا espacement après غادير فيه 6 والانترلين غادير فيه 1,5 وغادي تكليكي sur OK. et vous voyez ها هو الباراغراف ديالنا تقادد ولا مزيان. d'accord. alors d'abord mettre en forme quelques mots du texte. Donc je vais choisir quelques mots, par exemple je vais choisir oui, je vais choisir quelques mots, par exemple Windows. Là je choisis Microsoft et Windows. Mais arrête. Voilà, je clique sur CTRL et je clique sur alors donc je vais choisir gras, je vais choisir italique, voilà, et la couleur de la police je vais choisir rouge. d'accord. Maintenant donc j'ai choisi ces deux mots pour modifier leur forme et leur couleur. par exemple مثلا الا كان عندي شي كلمه بها الغرض وبغيت نبينها وبغيت نعطيها شويه د لا فالور كنختارها وكنبدل لها لا كولور وكنبدل لها le style de police pour la mettre en valeur. Ajoutez lettrine à votre texte. d'accord. d'abord شنو هو الليترين؟ الليترين
هي دابا كنت تشوفوا المجلات كيكونوا مجلات عندكم بالفرنسيه، بعض المرات كتلقاو واحد الحرف كبير دايرينو في الاول يعني في الديبي د لارتيكل بادين به لارتيكل. شكون اللي ديجا شاف هاد لا لتر شي نهار هكا صدفها في شي مجله ولا؟ Est-ce que vous avez déjà vu ça? Oui. Oui. Alors كيفاش كيديروا لها؟ دونك حنايا كنخدموا تريتمون دو تكست، كنخدموا الورد. دونك كيفاش غادي نديروا لها؟ دونك on va sélectionner هذيك la première lettre. مثلا هاد le A je vais la sélectionner وغادي دونك غادي نوريكم tout d'abord هذا باش تمشيو معايا. Donc, ajoutez la lettrine à votre texte. Donc, sélectionnez la première lettre du premier paragraphe et cliquez sur l'onglet Insertion. Donc, غادي نمشيو l'insertion. هي وغادي نمشيو للlettrine. هي شفتوها؟ هي كاينه في هذا لو جروب تكست، كاينه فيه هاد lettrine. Ajoutez une lettrine. ومن بعد منين كيعتبركوا عليها غادي تموديفيو les options de lettrine. Donc position dans le texte, option choisir les réglages suivants, police تا هما et la hauteur غادي تكون عاليه ب 2 lignes. D'accord? On va essayer de faire ça tous ensemble. Ajouter une lettrine. Donc on va sélectionner نمشيو l'onglet insertion. Sur le groupe texte, on va ajouter une lettrine. On a dit dans le texte, on va ajouter option de lettrine. On va choisir dans le texte. Taouma. قالوا لنا غير 2 lignes هما. ماشي ونديرو OK. Et la distance, il est séparé du texte de 0,4. Voilà. Regardez. كتشوفوا بان الاكبرات طلعت بجوج ديال السطوره وبعدات من هاد الحرف هذا ب 0.4 سنتيمتر. دونك هذه كتسمى ليترين. كيفاش درت لها؟ مشيت الانسيرسيون، مشيت ليترين، مشيت اوبسيون دو ليترين وقديناها اختارينها هنا دون لو تكست تا هما 2 لين. الا زدت كبرت راه غادي تكبر. واختاريت بجوج 0.4 سنتيمتر. D'abord, sélectionnez la première lettre du premier paragraphe, s'il n'est pas déjà, et cliquez sur l'onglet Accueil ruban. Dans la zone police du ruban, choisir les réglages d'effet. Donc, je vais sélectionner Heidi. D'accord? On va aller l'accueil. Et je vais choisir des effets du texte. Donc, je vais donc نوريكم القصة. Alors, هنايا قلنا alors sélectionnez la première lettre du premier paragraphe. Cliquez sur l'onglet Accueil. Dans la zone police du ruban, choisir la réglage suivante. Donc l'effet du texte qu'on a orange et la couleur vert clair. Refait la même opération pour la première lettre de chaque paragraphe restant. D'accord. Alors غادي نمشي لهنايا l'accueil وغادي نختار l'effet. Voilà cet effet. ولكن la couleur بغينا نختاروها vert clair comme ça. D'accord. Et j'ai terminé. Donc maintenant, je vais essayer de faire ça le V. شكون اللي غايقول لي شنو غادي ندير؟ J'ai sélectionné le V. يلا c'est un exercice. شنو غادي ندير le V؟ دونك باش نردها كي بحال A. دونك à chaque paragraphe غادي ندير une lettre. فين غادي نمشي؟ pour insérer une lettrine. منين تسمعوا انسيري عرفوني كنهضر على لونغلي انسيرسيون. وي فين غنمشي؟
insertion. Insertion. Oui. من بعد فين غنمشي؟ Je vais aller où? Pour insérer une lettre. Non. Le groupe police راه كاين في l'onglet accueil. Donc أنا قلنا غنمشيو l'insertion. Oui. فين غادي نمشي؟ إنا groupe. غنمشي le groupe. هذا شنو سميتو؟ le groupe. ها؟ سميت هذا الجروب. Texte. وهنايا je vais ajouter une lettrine. غادي ندير option. قلنا dans le texte تا هما 2 lignes ou 0,4 et je clique sur OK. D'accord. من بعد je vais aller l'accueil ندير ليها نفس الشيء. Voilà. C'est clair. يلا شكون اللي يعاود ليا يلا شكون اللي نديرو الاي. Je refais la même chose. I. Qu'est-ce que je vais faire? فين غنمشي؟ Groupe insertion. L'onglet insertion ماشي جروب. l'onglet insertion هادو كيتسموا لي زونغلي. وملي كتحلي لونغلي عاد كتلقاي لي جروب. مثلا هنا في الجروب انسيرسيون غتلقاي جروب طابلو، جروب إليستراسيون، كومبليمون، جروب ميديا، جروب انترتيبي دو باج، جروب تكست، جروب سيمبول. داكور. دابا فين غادي نمشيو؟ حنايا سيليكسيونينا مشينا انسيرسيون. فين غنمشيو؟ Groupe texte. وغادي نبركو على اجوتي ان ليترين ياك. ونبركو على اجوتي ان ليترين. فوالا. وغنمشيو الاوبسيون دو ليترين. واش غادي نختارو؟ نختارو 0,4. دون لو تكست بعدا باش عاد تختاري 2,4. غتختاري دون لو تكست وغادي تطلعي بدو لين. دونك غنقص هنا وغادي تبعدي من الكتابة ب 0,4 وديري اوكي. وعاد تمشي ديري لا ميزون فورم حتى هي. دونك هنايا ملي حنايا انسيرينا لا ليترين. دابا غنديرو لا ميزون فورم. غنمشيو نقادوها ونلونو. غنمشي لاكوي يعني انتقلت من هنا لهنا. غنمشي لاكوي ايسي وغادي نمشي ليفي دو تكست اللي هي هادي. غنختار هذا وغادي نختار لا كولور. داكور. يلا لا ديرنيير. شوف باقي. يلا باقيين 2 باراغراف غادي نحفظوه. يلا بي عاوتاني. بي. فين غنمشي دابا؟ اش غادي نمشي؟ Onglet insertion. l'onglet insertion. فين غنمشي؟ Groupe texte. très bien. واش غادي ندير؟ غنبرك على ajouter une lettrine. فين غنمشي؟ Dans le texte. ولكن غنمشي l'option de lettrine. غادي نختار dans le texte. شحال هي لا hauteur؟ شحال غادي تكون الطول ديالها؟ 2 لين 3 لين 2 لين. شحال بعيدة على الكتابة؟ 0,4 cm. 0,4. اوكي. دابا بغيت ندير لا ميزون فورم. فين غنمشي؟ L'accueil. نمشي لونغلي اكوي. نمشي لجروب بوليس. غادي نختار ليفي هذا و لا couleur. J'ai déjà choisi la couleur vert clair. Est-ce que vous avez compris? Oui. D'accord. Texte. Il est bien. Donc regardez ici, je vais afficher quelque chose.
On va afficher les règles. Affichage. Donc on va afficher les règles, la règle. Regardez ici. Ici, j'ai une règle horizontale et là, j'ai une règle verticale. شوفوا هاد البلاصة هادي هادو كيتسموا لي مارش. هنايا ما كاينش كتابة هنايا. هاد لي غري هادو لا درنا الاسقاط كنهبطوا مع هاد الكري هادو كيتسموا لي مارش. داكوغ. وهنا كيتسموا لي مارش. ممكن نزيدو في لي مارش غير من هنايا غير من لا غاية. داكوغ. غادي ندير هكا ندير اونطري pour avoir هذا. دونك ريغاردي غادي نقص من زوم باش يبان لكم لا تكست ديالكم اللي صوبتو. ريغاردي لو تكست. داكوغ. Regardez le texte. Voilà le texte. Donc, on a mis en forme notre texte. D'accord. Le but d'IL had le TP, c'est mettre en forme le texte. On a fait le formatage des caractères et le formatage des paragraphes.